سلام تخطات تنايس channel كمي كنيخم كمي تكونوا سناي كتكونوا ناي وتر من يوتيو لومي إلت إسران أربعة فبراير ويكا ورح خلت تكلتشون إسران كلتن أبز رفدنايز معالتي روسيا قبل على يوكرين وقعوا ويكا دبداب كم جمرتن وق كم زخافتتن مع كنازينا ناي عالم بخل وجنن زاربان كبرانس إنهنا له زي أزيو حدقنيا نخل هيوت نخل عالم نخل سب ود سب ولا ننسى كتصل زخل حدقنيا كون زخل وق مخانو بزحات كيلاتات كابنو وحكفر هون كسقولن صن حكونتات مخانو مرداية اللي مخنياتو روسيا وروسيا حنت كابتن نيكولاراو تصعد زوننا أب عالمنا دما بوتهدراو عقمي قال كابتن حيالات حقرات اتبهال هاجر سلا زخونت بمنطرو ويبنطار دما يوكرين اب حمبرتنا اوروبا اتركب هاجر كوينا اكلنا اوروبا وحبرتن اكلنا ايتي سميناوي اتلانتيكاوي كيدان زبهال ويكا نيتو زبهال نورث اتلانتيك نتن اوروباويانن امريكاويانن نفسهم نمكلخال زقمو حيلي اكلون سلازي كونت እዚ ኩናት እዚ ብጣዕሚ ሓደገኛ ክኸውን ይኽእል እዩ ብርግፅ ኣብ ልዕሊ ሰባት ክፈጥሮ ዝኽእል ኣብ ኢኮኖሚ ክፈጥሮ ዝኽእል ዕንወት መግለፂ እዩ ዘይብሉ ስለዚ እዚ ኩናት እዚ ራሽያ ክጅምሮ ከላ ሓድሽ ኣይኮነ ወይ ከዓ ሃንደበት ኣይኮነን ቅድሚ 8 ዓመት እውን ውግእ ነይሩ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንነዊሕ እዋን ድማ ሰፊሕ ወራር ክግበር ከም ዝኽእል ተባሂሉ ብዙሕ ዲፕሎማስያውን ፖለቲካዊ ምንቅስቃሳት ይግበር ነይሩ እዩ ግን ናይ ራሽያ ፕሬዚደንት ወይ ከዓ ቭላድሚር ፑቲን ብዙሕ ንሰላም ድሌት ከም ዘይብሉን ብናቱ ኣዘራርባ ወይ ከዓ ብናይ ራሽያ ኣቋም ክንሪኦ ከለና ድማ እቲ ዩክሬን ናብ ኤውሮጳዊ ሕብረት ወይ ከዓ ናብ ኔቶ ክትፅምበር እንድሕር ኮይና ስግኣት ንሃገርና ፖለቲካውን ወታደራውን ስግኣት እዩ ዝፈጥረና ዝብል ምክንያት እዩ ዘለዎም እዚ ግን ሓንቲ ናፃ ሃገር ወይ ከዓ ናፅነት ዘለዋ بمنجستان بحزبان التمحدر حجر مريجاتاتا نخدجبر مثلا كوني زجبا يكداس مسحيال مثلا زي بهالون كم زي اللي خاطري سلازي حزب يوكرين كابتليتاتون كم مريجاتاتون تقولي بترالي كونسي نزن خيت مرتو كانت فاقكم ينازل وجي تعوجوا لهم زلوا بحق زحزن كستاتيو تاغاتي مزولو كونتات كفالنا راشا روسياويان كفالنا يوكرين علويا مجاب كروميا زبحالون وقت خايدون يريو ابو راشاويان كونو زدليو تغماتو يوكرين ويكا زيغتات يوكرين يروميم مخنياتو مساي سرح هذا سبو نيرو او ود تعدى وتوليد زعبي راشاو مخانون وامس راشا كونت اغم كم جايبلون حبيرون نيرو مالتي ስለዚህ እቲ ኩነታት ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ብፍላይ እዚ ናይ ሎሚ ውግእ ድማ ኣብ ኪየቭ እዩ እቲ ብፍሉይ ወታደራዊ ታርጌትስ ወይ ከዓ ዕላማታት እዮም ካርሙ ጀሚሮም ዘለዎ ብመሬትን ብሰማይን ብኩሉን እዮም ከዓ ውግእ ኣውጆም ዘለዎ ኢንፋክት እቲ ውግእ ብካልእ ሃገር ብጎረቤት ሃገር ገይሮም ብቤላሩስ ምስኦም ዝሳነ መንግስቲ ስለ ዘለው ብመንገዱ ገይሮም እውን ብቐጥታ ናብቲ ዓብይ ካፒታል ንምምፃእ ሰፊሕ ወራር እዮም ኣውጆም ዘለው እዚ ኩናት እዚ ኣምላኽ ገለ መዋፅኦ ገይሩ ክህድኦ እንተዘይኪሉ ብቐሊሉ ናብ ሳልሳይ ኩናት ዓለም ክርዕም ዝኽእል ዓይነት ኩናት ምዃኑ ኪላታት ስግኣቶም ይገልፁ ኣለው እዮም ምክንያቱ ኤውሮጳዊ ሕብረት ምስ ኣሜሪካ ኮይኑ ሎሚ ብኩሉ ማዕከናት ከም ንከታተሎ ዘለና ኤውሮጳዊ ሕብረት ሙሉእ ደገፍ ንሩስያ ንዩክሬንን ህዝቢ ዩክሬንን መንግስቲ ዩክሬን ይህብ ከም ዘሎን ምስኦም ደው ኢሉ ከም ዘሎን ዝከኣለ ኩሉ ክገብር ምዃኑን ኩሉ ድማ ንዩክሬን ጥራይ ዘይኮነስ እቲ ዕላማ ንዩክሬን ስቂልካ እንተሪኢኻዮም ንራሽያ ፅባሕ ንጎ እንታይ ክገብሩ ይኽእሉ ምክንያቱ ሃገራት ኣለዋ ከም በዓል ስዊድን በዓል ፊንላንድ ምስ ራሽያ ዘለወን የግዳስ ድማ ወይ ድማ ኣብ ጥቃ ራሽያ ዘለዋ ብሰሜን ንሳተን ድማ ኣካል ናይቲ ኔቶ ዘይኮና ነፍሰን ንኸውፅኣ ንኸድሕና እንታይ ክግበር ዘሎ ዓብ ወጥሪ ዝፈጥር እዩ ወላ ኣብቲ ኔቶ ንዘለዎ ሃገራት ብርግፅ ድዩ እቲ ዓቕሚ ናይ ኔቶ ምስ ራሽያ ውግእ ክገጥም ዝኽእል ምክንያቱ እቲ ንዕንወት ዝተቐረበ መንግስቲ ኤውሮጳ ድማ ውግእ ዝበሃል ዘይደሊ ዓይነት ሕብረተሰብ ኣብዚ ግዜ እዚ ምክንያቱ ካብ ውግእ ዝርከብ
مخسبن أبيتن كم زي اللي تبغى يروح سلسفلت زين نقل مراحت بفلاي نديكتاترات ولك ملختي سلطان صمن زلون وق كل جزء أقداس نجار ياب سلطانهم نوحنا كخدو ስለዚህ እዚ ኩነታት እዚ ፍሉይ ክስተትና ፈጠረ እዩ ዝመፅእ ዘሎ ብኡ መጠን ድማ ክንሪኦ ኣብዚ ሕጂ ክገሃድ ጀሚሩ ዘሎ ድማ ኒው ወርልድ ኦርደር ብልዎ ወይ ከዓ ሓድሽ ፓወር ስትራግል ናይ ዓለምና ይረአ ኣሎ ወይ ከዓ ፅልዋ ናይ ዓለምና ናበይ ገፁ ይኸይድ ኣሎ ንርኢ ኣለና ኣብዚ ከባቢ ኣብዚ ናይ ኦሎምፒክስ ናይ ዊንተር ኦሎምፒክስ ዝነበረሉ ግዜ ራሽያ ምስ ቻይና ዝገብርኦ ዝነበራ ምክያድ እንተሪናዮ ከይዲ እንተሪናዮ ብሓቂ ኣብ ጥቡቕ ዝምድናታት ከም ዘለዋ እዚ ኻነ ነዊሕ እውን ክሰርሓሉ ፀንሓየን ምክንያቱ ክልቲአን ሃገራት ዘተሓሓዘን ብዙሕ ኣለወን ክልቲአን ብርግፅ ንኣሜሪካ ፀላኣየን ሓደ መበገሲ ነጥቢ እዩ ካልኣይ ኮሙኒስት ሃገራትን ታሪኻዊ ሰረት ኣለወን ናተን ዝምድና ን100 ዓመት ልዕሊ እውን ዝቐፀለ ክንብሎ ንኽእል ኢና ከምኡውን ኣሜሪካ ኣብ እትገብሮ ነገራት ብፍላይ ንቻይና ኣብ ውሽጣዊ ጉዳያት ናይ ቻይና ኩሉ ግዜ ኣብ ውሽጣዊ ጉዳያትን ፖለቲካን ናይ ቻይና ኢዳ ከም ትእቱን ኣሜሪካ ክትከሳን ብቐፃልነት ትነቕፋን እያ ዝቐረባ እውን እቲ ግሁድ ኬዝ ናይ ቻይና እንተሪና እውን እቲ ናይ ታይዋን ኬዝ ስለ ዘሎ ታይዋን ዝበሃል ሃገር ኣሎ ብዓለም ደረጃ ከም ሃገር ሬኮግናይዝድ ኣይኮነትን ግን ነፍሳ ዝኻለት ሃገር እያ ንሳ ድማ ምስ ቻይና ክኾኑ ይደልዩን እዮም ግን ቻይና ድማ ከም ጥንታዊ ቴሪቶሪ ወይ ከዓ መሬት ናይ ቻይና ምዃና ክፋል ናይ ቻይና ነቆፅራ ስለ ዝብሉ ኣሜሪካ ድማ ብብዝሒ ኣፅዋራት ናብ ታይዋን ስለ ትሸይድ ብዙሕ ፀገማት ኣለዎን እዩ እዚ ኣብ ጎኑ ድማ እቲ ካልእ ዘሎ ናይ ኢኮኖሚክ ውድድር እውን ተሪና ማለት እዩ ኖርማሊ ድሕሪ ምፍራስ ናይ ሶቪየት ዩኒዮን ኣብ ተስዓታት ኣሜሪካ በይናያ ሱፐር ፓወር ናይ ዓለም ኮይና ነይራ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ብፍላይ ድማ ዝሓለፈ 10 ዓመት ተሪና ግን ቻይና ኢኮኖሚክ ፓወር እናኾነት መፅያ ኣላ ብቁጠባ ኣዝያ ሓያል እናኾነት መፅያ ብቀደሙ ወታደራዊ ሓይሊ ኣለዋ ከምኡ ድማ ፖለቲካዊ ፅልዋናታ ድማ እናሓየለን ንኣሜሪካ እናበድሃን መፅኡ ኣሎ ስለዚ ቻይና ንበይና ንኣሜሪካ ኣብ ትብድሃሉ ዘላ ምስ ራሽያ ክፈጥርኦ ዝኽእላ ዝምድና ክሳብ ክንደይ ኣብቲ ናይ ዓለምና ምንቅስቃሳት ፀልዋ ክገብር ከም ዝኽእል ርዱእ እዩ ዝገብሮ ኢቨን እቲ ኩናት ዓለም ንብሎ ዘለና ሓደገኛ ክገብሮ ዝኽእል እዚ ንወዲ እዚ ኣሜሪካ ብቐሊሉ ኣትያ ኣብዚ ኩነታት ክትድግፍ እውን ክትፈሪ እያ ምክንያቱ እቲ ዘሎ ኩነታት ንኸምኡ እውን ዘተንብህ ኣይኮነን ስለዚ ኤሮፓ እንታይ ይገብሩ ኮኑ ብኸመይም ሪስፖንስ ክገብሩ እንታይ እዩ ክግበር ዝኽእል ንዝብል ብርግፅ ንራሽያ ብኩናት ብወታደራዊ ዓቕሚ ክምክትዋዮም ዝብል እምንቶን ትፅቢትን የብለይ ኢና ብናተይ ተሓሳስባ ማለት እዩ ምክንያቱ ከም ቻይና ከም ራሽያ ዝዓይነቱ ሃገር ወታደራዊ ግብረ መልሲ ምሃብ ማለት እንታይ ማለት እዩ ሓደ ብርቱዕ ዝኾነ ውግእ ኩናት ዓለም ምኽፋት ማለት እዩ ብቕልል ዝበለ ዘረባ ስለዚ ትንኩ ክገብርኦ ዝኽእላ ወይ እውን ዝረኣየኒ ንዓይ ኢኮኖሚክ ሳንክሽንስ እገዳዮም ክገብሩላ ዝኽእሉ እዚ ድማ ኣይ ቲንክ ብናተይ ርዲት ዝበለፀ ንሎንግ ተርም እሱ ክኸውን ዝኽእል ምክንያቱ መሓውር ናይ ኢኮኖሚ ናይ ከምዚ ዓይነት ሃገር ከተልምሶ ጥራይ ዘለካ የስ ካብ ሓደ መዓልቲ ናብ ካልእ መዓልቲ ክኸውን ኣይክእልን እዩ ግን እቲ ሳንክሽንስ ሓያል ዝኾነ ኢኮኖሚክ ሳንክሽንስ ፋይናንስያዊ ኣብ ገለገለ ክእለታት ሰምዖ ፀናሕኩ ፋይናንስያዊ ኣብ ዓቕሚ ናይ ቁጠባ ናይ ራሽያ ታርጌት ዝገበረ እገዳታት ክገብሩ ከም ዝኽእሉ ከምኡ እውን ኣብ ካልእ ቴክኖሎጂ ዘተኮረ ቴክኖሎጂ ፍሉይ ረቂቕ ዝኾነ ቴክኖሎጂታት ወይ ከዓ መሳርሒ ንቴክኖሎጂ ዘድሊ ነገራት ተተቕርፂ ንኸይረኽቡ ኣብታት እውን ዘተኮረ ብርቱዕ እገዳታት ክገብሩላ ከም ዝኽእሉ ይርዳእ እቲ እገዳታት ንራሽያ ብዙሕ ከም ዝሃስያ ኣብ ዝሓለፈ ዓመታት እውን ንሪኦ ኣለና ኢና ራሽያ ብጀካት ወታደራዊ ዓቕሚ ኣብ ኢኮኖሚናታ ብዙሕ ክደክም ከም ዝኽኣለት በንጻሩ ምስ ቻይና ዘለዎም ዝምድና ዋላ ዝተገበረ ሳንክሽንስ እውን ክቐትሎም ከም ዘይክእል ምክንያቱ ቻይና ክትሕወሶ ስለ ዘይትኽእል እቲ እገዳታት ማለት እዩ ብካል መንገዲ ምስ ቻይና እቲ ስርሖም ክቐፅል ስለ ዝኽእል እቲ ክወርድ ዝኽእል ዳመጅ ወይ ከዓ ዓቕሚ ክጎድል ከም ዝኽእል እዚ እውን ንራሽያ ማለት እዩ ክሳብ ክንዱ ከም ትካል ሃገራት ከተልምሳ ከም ዘይትኽእል ንጹር ይኸውን ማለት እዩ እዚ ንምዕብል ዓለም ዝምልከት ክኾን ከሎ ከምዚ ኩነታት ንኣፍሪቃ ንድኻታት ሃገራትን ብኸመይ ዝፀልወን እንድሕር ኢልና ዓብ ፅልዋ እዩ ዘለዎ እዚ ስለምንታይ ዓለም ሕጂ ኣተኩሮናታ ኩሉ ኣብ ራሽያ ኣብ ዩክሬን ኣብዚ ናይ ኤሮፓ ኩነታት ክኸውን
سلازي أب أفريقيا زكايت وجي يخون شجر يخون تجمع يخون تأمتن قلعتان يبلون لذي ندخا أب جزية كم عينت ندخاتاتن شجراتهم زجدة ساكال وحديو جزية يبلومن energy يبلومن resource ون يبونيم سلازي أب كم زكونتات ثم شقنت منقستات حسيت منقستات دليتهم كجبر خليه وجك جمر خليه عجرجر كجبار خليه بزع تجمعات كيف التاريخ إليو بحافشة كم زكونتات كون كله نأفريقيا مبجحت جزية يس قال هجرات بسلام هي هجراتن كمرحلة يخلين كاب زيد اللي متتهوات ناي معبول علامات كعرفا يخلين يخاطبن بنت أرجن تعي محدرة زي بلن هجرات مبجحت جزية أب كمزي أبي شجر كم زجاتمن بوليتيكاوي ودكت كم زجاتمن ون بتدقاقامي كرز أنا تجمي خال من قدي world economy is gonna face a big challenge طبعا عالم عبي بده خقات موي مغنياتو روسيا قدامي تكابتن عباي أفرايت ناي قرابيت ناي ساعات ناي ندادي سلزخونت سلزي درو خمان رياكشن روينا لنا ندادي نلعلى قصو كديب جميرلو ندادي نلعلى مخاد مالت بفلاين أفريقيا نقرات أبي مقدعتي أبتي دخوم كطباناتن زقادة تسقم كفتر كم زخل فلاي دما ما عندنا يرترا دروت نورمال كله ناي ندادي تسقم زلوا أكم زكونتات انتهى كتكونيا بدعمي خات شجر بإيكونومي كنريو خلنا سلازي بحافشة التسلوانا يزي كونتات زي نب كل دايركشن كخيز غلي سلازي بحكي بتنقاقن بمستو عالن كنمالا لسولو زلنا جزيو زو جزي نبيك خير خل انتي صعبينات انتي صقمات كفتر خل سلا داي فلت نفسه كفسب نز channel زي كتاتل ويكالون بتنقاقه كنجنزبون أكايدانان كونتاتنا دما بمنصرو مسو أجنازيبنا سقوم تتات كنوسد يتحساسب كم تراسب مالتي أتزدل نقرات عم يعبول عالم تلقى بتزقبهم كالاتنا يتمنقسن كمسألنا يتحبريتا بحفشاقن كابتكالك زينا we need to open our eyes and بتنقع خمالالس كلالنا سلزي economically أبزي جزيزي زيد اللي وسانتات زي دي مقبار تنقاقتات كدليو كنزي محاز أكايداها تنقاقتات مقبار ولا تفيكيشنز بلان نقبرون كنحاسب كم زلنا كل نقرات أبقى مزق توقعون كم زلو محسابن مستوعالن كم زدلي كحبري دلي كونتات بوليتيكاوي تسلواناتو ايكونوميكاوي تسلوانايزي قليل كون كم زي كونه كم ردو غيرنا نسدو مخنياتو ترى ناشتو هغرا زواغ قالو نغر ايكون ዛ عاب نغريو عابي كونتات عاب صقمات دما كفتر زغليو بفلاي دما اب اوروبا نزلنا قليل صلوان سمبراتن كلو كم زي كل اب جمد بمساب اب جمد بمتاو كلنا انتاي كنقبر كم زلنا ازن نقبر كبلاي كلنا يغن بمستوعال كننقساقس يدلي لعل كل دما از كونتات زي تطو نخدل صلوت مهللان كدلينايو مخنياتو يس سبي قتل من يخز زغدا سلاماوي ولا حنت دليتنا يوغن صقا من زي بلو سب يزغدا اب يوكرين يخون اب كالي يخون كومدما كاب يوكرين وصايون وغ اب ولا برح وبتان تلو شجر يتفطر صقامي يتفطر نسلام سلدي صابا دما كل غزي حسمن شجرن ناب كل حبرتسبات يمص سلازي بكل مداياوي نحناون توم تصلوت نقبر نخل تصلوت بكال حاجزات نقبر نخل دما كلنا كم تسقبع الغلو عبدنا زلو حزبي بخمي كتصلوهم زغلون محساب يدل مخنياتو بتقرب كرخبه زغل نبرح حاجزات انا افريقيا كله كرسع كم زغل ابقمت بمتاو زياده ابركتون صعرنتي صقما زلو اب كبابينا نزلو حبرتسبات اب سدت نزلو زيغاتاتنا نخلو امتنان اتوكرونان كنحيل كنحاسب لهم كم زقبانا نون كتحساسب يدلي سلازي this is going to be very difficult time كبيدن بدهن غزي يكون نعب جمد متاو دما استوعلنا كنقعزن زدلي مدلاواتن زدلي مستوعالن كنقبر دما يتحساسب I hope كمزن ود خمزن زيناتات طويلو سلامن قسانتن نزاربلو معبالن لوطن نزاربلو قلطيفو مصنا دما تمنيتنايو كل جزء دما زدلي أبديتس نتولو كفتني كسخاتكم دما كم وترو تخاتاتيلكم زدلي سكون تختوزيو يمحتن
زارست زياب زخن ودينا نالبات نخالو سبات كتكمين تيلكما شركة قبرات تخليهم كساباب كالت سراح نراخب بحنكون بلكم سسنايو. تشاو.